الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق، إذ قربا قربانا فتقبل من أحدهم ولم يتقبل من الآخر، قال لأقتلنك، قال إنما يتقبل الله من المتقين. لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك، إني أخاف الله رب العالمين. إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار، وذلك جزاء الظالمين. وقال النبي صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر، جھکے آگ پر بہر سجدہ تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر۔ مگر مومنوں پر کشادہ ایں راہیں، پرستش کریں شوق سے جس کی چاہیں۔ نبی کو جو چاہیں خدا کر دکھائیں، اماموں کا رتبہ نبی سے بڑھائیں، مزاروں پہ دن رات نذریں چڑھائیں، شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں۔ نہ توحید میں کچھ خلل اس سے آئے، نہ اسلام بگڑے نہ ایمان جائے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ مروچی 10 صفر 1446 ہجری، بمطابق 16 اگست 2024 جمعہ روچی۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا وتی لوگ ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا ہر وہدا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب فرمائینت۔ یقیناً حالات روچ پہ روچ گنتر بوان انت، روچ پہ روچ روزمرہ خراب تر بوان انت۔ چیزے روچ ساری سابقہ ڈپٹی کمشنر، انو پنجگور ءِ موجودہ ڈپٹی کمشنر ذاکر کنر، اودا یک حادثہ ءِ توکا جنگ بیت۔ تو بہرحال کہ کس ایشی ءَ را قبول ہم نہ کنت۔ ظاہر ایں کہ اے وڑیں واقعات ہمے واسطہ رونما بنت کہ تاکہ خانہ جنگی نیمگا، مشکلاتانی نیمگا قوما را دور دیگ بہ بیت۔ تو یقیناً انتہائی افسوس ءِ گپ انت۔ ذاکر یک ذگری کمیونٹی ءَ چہ تعلق داری، لیکن آئی ءِ بے گناہیں قتل، اے بالکل یعنی کہ غلط انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ ءَ ذمی بوتگاں، غیر مسلم بوتگاں، لیکن سوال پیداک نہ بی کہ آنی جان و مال ءِ حفاظت نہ بوتا، تو اے یک غلطیں چیز۔ تو بہرحال منی جند بہرحال مذمت کنت اے وڑیں واقعہ ءِ، اے قتل ءِ مذمت کن اور مارا ہمدردی و دلپدردی انت، مارا دلپدردی انت اور انتہائی ہمدردی انت گوں آئی خاندان ءِ گوما، گوں بلوچ راج و قوم ءِ گوما۔ صاف ظاہر یک بلائیں نقص ایش۔ لیکن عزیزان محترم، ساتھ ساتھ مذمت ءِ اے ہم گپا بسمجھت و بزانت کہ شریعت ءِ چیزی حکم و احکام ہم مئے گوں شمئے سرا۔ شریعت وتی حکم و احکامانی توکا پت و چک ءِ درمیانا تک یعنی کہ رعایت نہ کنت۔ انوں مثال کے طور پر حدیث ءِ توکا موجود انت، گپا شری سرا بسمجھت۔ ما اے نہ کہ ذگریانی مخالفاں یا کہ ما ذگریانی گوما نفرت ایں، اللہ گواہ انت، رب کعبہ قسم انت، منا گوں ذگریاں یک ترشی بھی نفرت نیست۔ اللہ قسم، رب کعبہ قسم۔ ذگریاں منا چی کتا؟ منی پیرک، منی مات، منی بلک، منی سجا آج تک مرتگاں، اللہ کشتگاں۔ ذگریاں منا چی کتا کہ منا آنی گوں نفرت بیت؟ ما ہر وقت دعا گوں کہ اللہ پاک مئے ذگری برادری ءَ را ہدایت بدنت، منا گوں ذگری ءَ چون نفرت بوت کنت؟ چی وجہ، چی سبب منا گوں ذگری ءَ نفرت بیت؟ یو گپے نہیں نا۔ لیکن وتی قوما را سیدھیں راہ گوشگ، سیدھیں راہ پیش دارگ، وہ پیغمبرانی کار بوتا۔ پوری قرآن پچ کن، ہر پیغمبر گوشیں، یا قومی، یا قومی، یا قومی، او منی قوم چو مکنے، او منی قوم بتانی بات مکنے، او منی قوم ناپ تولے تو کمی مکنے، او منی قوم ڈاکہ مجنے، قتل مکنے، ظلم مکنے، تی وہ پوری قرآن پر انت۔ وتی کہ تو وتی قوما را یک نصیحتی کنے کہ تئی قیامت واسطہ چی خیر انت، یا اسلامی تقاضا چی انت، تو ای کوئی مطلب اشی کہ نفرت ہے؟ سوال پیدا نہ بیت، اشی چی، چی نفرت بوت کنت؟ سمجھتے نا؟ من یک نند یک جست کو، واجہ ما روگا مطلب اشی کہ پکنکا ذگری نوجوان بھی گون انت گوں، گڑا اودا آ ورگ مرگ بنان، مگو بالکل بورت، نان پچاں بالکل بورت، بٹ گراداں بورت، درو کناں بکنت، اشتوکا چی مشکل انت؟ ہچ مشکل اشی توکا نیست۔ بس صرف شریعت تقاضا ہمیشیں کہ وقتی کہ شما ہما پس کہ شمار گون شمار کشت، آئی یارا یک مسلمانی بکشیت، بس۔ شریعت تقاضا۔ نو شریعت تقاضا توکا ضد کنگ، ای منی خیالا گوں اللہ گوما ضد انت۔ ای گوں اللہ گوما مطلب جنگ انت۔ ای چونی طریقہ کہ من تو اللہ و جنگ بکناں؟ بلی پس پادن داریت۔ بلی ہر داری تو بسم اللہ اللہ اکبر کن بکشی۔ چیا کہ تئی مطلب اشیں کہ طریقہ، دین، تئی مذہب دگریں، آئی بالکل وتی مذہب چر تو جدا کتا۔ تو آئی مذہب بالکل ترا چی جدا انت۔ ای گپا یاد بدارت، اللہ قرآن ترا ای قانون دیگا انت کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی بالکل ات نہ کنت۔ حضرت عیسیٰ اگر کہتے ہیں آ نوکیں شریعت و نوکیں نبی بن کر نیت یا یک کوہنیں نبی بوتا۔ آ اللہ رسول چی ساری نبی بوتا۔ آ سیکنڈ لاسٹ نبی بوتا۔ اللہ رسول لاسٹ نبی انت۔ اللہ رسول مارا گوشتا کہ حضرت عیسیٰ کہتے ہیں، آ پورا کنفرم ہے، آ نوکیں دین، نوکیں شریعت نے ہمیں قرآن و حدیث سرا مسلمانان عمل فرمائی۔ تو آئیے تو کوئی بھی نہیں کہ نوکیں نبی کے۔ وقتی کہ ترا خدا گوشگائیں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ وقتی کہ تئی نبی گوشگائیں، انا خاتم النبیین لا نبی بعدی۔ وقتی کہ تئی نبی صاف صاف ترا گوشگائیں کہ منا چی بعد دگہ نبی بالکل نیت۔ یہ جو نبوت قصر ہیں، یہ پورا مکمل بوت، صرف یک اشتی جاگہ خالی، ہر کسا چارت واجہ مثال دا گوشتی، یہ باز خوبصورتی، زبردستی محلی بنیتا، بلے دا یک اشتی جاگہ خالی۔ تو ہر کسا ہمیں گپ جت۔ ہچ کمی نہیں، چون خوبصورت ہیں، بلے یک اشتے جا خالی۔ تو واجہ فرمائیں، آ اشت منوں، انا لبنہ، ما اشتوں۔ من کہ لگتوں، بس یہ محل پورا بنو، ادا گنجائش نہیں دگہ اشتے۔ نوں وقتی کہ تو گوشے بختاور کہ نور پاک مئے آخری نبی ہیں، مثلاً تو وت گوشے ہادی و مہدی، تو رحم کان ذگرا میں، تو قسمت کان ذگر درجہ باز ہیں، پیغمبر مئے مہدی۔ وقتی کہ تو آرا پیغمبر منگا ہے، تو باقاعدہ آئیے کلمہ وانگا ہے۔ سمجھتے نا؟ بری گوشے کہ مطلب اشی کہ بری یک وڑیا، بری مراد اللہ گوشے، بری رسول اللہ گوشے۔ سمجھتے نا؟ لا الہ الا اللہ ملک الحق المبین، نور پاک، نور محمد، مہدی رسول اللہ، صادق الوعد الامین۔ وقتی کہ تو ای کلمہ وانے، تو وت بگوش کہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ کلمہ اگر بوتیں گڑا قرآن توکا باقاعدہ نبو، حضرت محمد صلی اللہ علیہ وسلم آئیے باقاعدہ بارہ نہ فرمائنتگت کہ مطلب اشیں کہ ای وڑا دگہ نبی منا چی بات کیتیں؟ شما درو پدا ہمودا کنورٹ بہ بے، شما درو ہمودا زم بہ بے، درو پدا وتی ہما نبی سرا بروت۔ یہ بوتگیں گپے نہیں، ہر ساری نبی دومی نبی نام گتا۔ ہر پیسری نبی وتی آؤکیں نبی تذکرہ کتا۔ منا چی بعد دیما نبی پیدا کہ ہمائی مطابق بہ بیت۔ تو منی عزیز، وقتی کہ قرآن صاف گوشت کہ ترا چی بعد دگہ نبی نے، ترا چی بعد دگہ شریعت نے، تو ان الدین عند اللہ الاسلام بوت۔ اللہ پاک صاف فرمائے، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وهو فی الآخرۃ من الخاسرین۔ گڑا اللہ گپانا چی حیثیت دیگا ہے؟ ہما مردم کہ آ مطلب اشیں کہ گوشی کہ مطلب اشیں کہ آ بھی دینی سرا یا آ بھی مسلمان انت۔ تو منا اعتراض نہیں تئی مطلب اشیں کہ تو چی کنے چی نہ کنے۔ لیکن من ترا صرف ہمیں گپا گوشی کہ تو وتارا اسلام و مسلمان بس مگوش، باقی ہر کارچ مذہب سرا عمل کم بکنت۔ یہ سکھاں، ہندواں، دگہ بگر بداراں، ہر کساں۔ 1974 ء یہ جو قادیانی نا کافر قرار دیگ بوت، چی واسطہ؟ ہم یکیں گپ واسطہ کہ غلام احمد قادیانی آ وتی نبی بنائینتگ ات۔ اللہ رسول پشتا دگہ نبی اتکگ ات۔ چچو شہدا بوتاں، چچو مردم وتی جان قربانی دات، چچو ای بلائیں مسئلہ ای، توڑی نوکی مسئلہ ای بوتا۔ انگریز کہ ہمیں دوران اتکگ ات، انگریز ہم اشرا نبی بنائیں۔ ای ٹیمبا یعنی کہ ہندوستان، پاکستان کل بلوچانی نہ بوتگ ات، یعنی آزادی تصور تک نہ بوتگ ات۔ 1947 ء پاکستان آزاد بوت۔ ای نبی بنے تما سن، مطلب شے 1901 ء، سن 1900 ء دورا، یعنی کہ 46 سال، 45 سال ساری ء گپ انت۔ تو انگریز ء چارت کہ من و ایدگہ سجیں وتی حربہ اختیار کتا، نوں من دگہ آخری چی بکی؟ تو ایشرا باقاعدہ نبی بنائیں، ایشی منوکان انعاماتانی ہور کت، باقاعدہ ایشرا طاقت دات، لندن حکومت ایشرا پیسہ و قوت دات، ایشرا باقاعدہ گارڈ پریڈ دات، ایشرا باقاعدہ یعنی کہ پرمات کہ تو بس نبوت دعویٰ بکن۔ اور یہ نبی بوت، انگریز بنائیں تگی اور فتوی دات کہ انگریز خلافہ جنگ حرام انت، انگریز خلافہ دعویٰ حرام انت۔ زر انچیں ظالمی چیزی، مخلوق کہ زر دیست، دپ کے اشی نیمگا شتنت۔ آج تک یہ استنت۔ تو آیا گڑا تو چی ہوشے، تو قادیانی نے مسلمان من لے؟ تئی حکومت تا پاکستان ایشان مطلب 1974 بلائیں کوشش چی بعد، یہ کوشش کے کتگ ات؟ علماء کرام، یہ قربانی علماء کرام داتگ ات، لیکن آخر چارتی نو دگہ راہ نیست، نو ایشان یعنی کہ ہما ذوالفقار علی بھٹو ایشان کافر قرار دات۔ تو بھٹو ایشان مطلب اشی کہ بھٹو حکومتی ات۔ مروچی بھی ای طاقتور انت، مروچی بھی ای جج بہا زورگا انت، مروچی بھی جج چونے فتویٰ دیگا ایشانی بارا، چونے ایشانی بارا مطلب اشی کہ فیصلہ سنائینگا انت کہ قادیانی وتی بند کمرانی توکا، چار دیواریں توکا ہرچی کنن بلی کننت، ہرچ کاری کت کنن بلی کننت۔ یہ عجیب و غریب یک چیزی کہ تئی آئین توکا آرا کافر قرار دیتا، نو چون تو دوبارہ آ چیزا سرینت کنے؟ لیکن چی بس ہمیش انت نا، پیسہ پیک تماشا دیکھ، پیسہ ظالمی چیزی، سمجھتے نا؟ لیکن یاد بدارنت قادیانی، جب تک پاکستان توکا علماء کرام ہستاں، خدا قسم کی دوبارہ مسلمان قرار دیگ نہ بنت۔ رب کعبہ قسم کی دوبارہ مسلمان قرار دیگ نہ بنت۔ ہاں، ہستیں کہ پدا دوبارہ گڑا بلائیں جنگ عظیمی بی، جیسے کہ چدو ساری جنگ عظیم بوتگاں، بلائیں جنگ عظیمی بی، سجہیں مسلمان کشگ باں، درو ختم کنگ بنت تو نوں ای مسلمان قرار دیگ بنت، دگہ گپے۔ لیکن یاد بدار چو نہ بیت۔ تو کسی ءَ را کسی گما کوئی ضد نیست۔ سمجھتے نا؟ کس ءَ را کسی گما کوئی نفرت نیست۔ من وت دل پدرد اوں چیا ای قتل کنگ بوت، چیا ذاکر جنگ بوت۔ وجہ چی کہ ای وڑ بوت؟ پرچہ جنگ بوت؟ آخری قصور چی ات؟ اے وجہ چی کہ آر جنگ بوت؟ لیکن ظاہر ہے کہ ہما دماغ جو وڑی کار کنا، آ لوٹا کجام نہ کجام وڑیا بس خرابی بہ پیلیت، فساد بہ پیلیت، خانہ جنگی بہ بیت، تنی منی بہ بیت، کشت و کوش بہ بیت۔ ہمینچو کشت و کوش بی آخر مطلب اشیں کہ ہمینچو گدی کہ دری تو ہمینچو درانی کنے، آ دران کر روت۔ تو وت ما وتا بلوچ تفاق مہ بنت، بلوچانی اتحاد مہ بیت، بلوچ وت ما وتا یعنی یک مہ بنت۔ سمجھتے نا؟ من وس باز برا گوشتا کہ اگر یہ سجیں ذگری مسلمان بہ بنت، مسلمانانی طاقت مضبوط بی، بلے مئے گپا کے زوری؟ ظاہر ہے کہ مسلمان و ذگری نہ بیت۔ ہاں، اگر تئی کرا دلیل و دلائل ہستاں، ترا چیلنج داتا بیا، سر عام ای دنیا نیٹے دوریں، کیمرانی دوریں، تو بیا وتی دینا ثابت کن۔ وقتی کہ تئی حقیں دین ثابت بو، گڑا آ بیوقوفیں مسلمانی، آ احمقی کہ آ حق ثابت بوگا چی باوجود پدا بھی وتارا ہمدا داری۔ وقتی کہ تو حقا ثابت کن، بچار من شرط یہ گمے گپا ہوں۔ وقتی کہ تو حقا ثابت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دگہ نبی است، دگہ شریعت است، دگہ دین است، تو ثابت کنے، تو علماء کرام کو مناظرہ کنے، واقعی تو ثابت کو، گڑا آ مسلمان، آ نمازی بلائیں بلائیں بیوقوفی احمقی کہ حقا گندی تو انگا اود نہ روت۔ میں بجب چا چون لفظ استعمال کنگا ہوں۔ گڑا بیوقوفی نمازی، آ احمقی نمازی کہ بگندی کہ حق ثابت ہے، تو قرآن و حدیث چی ثابت ہی کن، بلکہ ہو سکتا ہے بری بری چیز دی کرائے مردم نہ گندیتی، بری بری چیز کسگائے مردم نہ گندیتی، بلکہ ادا علماء ندیستہ ای مسئلہ را تو پیش کن، قرآن فلان سورت، فلان جز، فلان آیت، آئی توکا موجود ہیں کہ قرآن گوشتا، اللہ گوشتا کہ من نبی چی بعد دگہ نبی کیت ہیں، تو ثابت ہی کن۔ اگر تو ثابت کو، گپ جند ختم۔ نہ، اگر تو ثابت کت نہ کت، علماء ہاں نمازی ہاں اگر ثابت کت کہ نیست ہیں، گڑا تو گڑا پدا وتارا مطلب اشی کہ عجیبیں گپی، گڑا تو وتارا ادا دار ہے، جبکہ ترا حق معلوم بھی بیت۔ تو مارا گوں ذگریاں کوئی نفرت نیست۔ یک بری نہ، یک گپ ما 100 برا گوشتا، مرچی نفرت بوتو کنت۔ اور ما ہر وقت الحمدللہ مطلب اشیں کہ کوشش میں ہمیشی ما کے گپا بجنا۔ انو یکیا بلا یعنی کہ یک پوسٹی را داتا، سمجھتے نا؟ خیر من نام نہ گری، من مناسب نہ لگی، ورنہ ترس و الحمدللہ کسی نیست، بس مناسب نہ لگ گئے۔ مرد صرف ما ذہنیت شمے دیما وانی۔ لیکن کہ چونکہ گوستگیں سالا بالاچ میت شہید فدا چوک ءَ جنازہ دیگ بوت، بالاچ تعلق چہ ذگری فرقہ است ات۔ بلے جنازہ ہزاراں بلوچاں بار زرت و گڑا دو سے ہما وڑیں ملاہاں فتوی دات کہ شمئے لوگی شمارا چہ پارگ انت۔ بلے قوم ءِ ریکشن کہ ات، گڑا ایشاں وتی ہبر واپس زرت۔ اے کجام شوم و کمبختیں ملا بوتگ کہ وتی گپے واپس زرتہ؟ ما ہم بزانن نا۔ اے بدبخت کئے بوتا؟ سے ملا، تو عالم مفتی و نہ گوشے، تو ملا گوشے، سے ملا تو شے فتوی داتا۔ آنی توکا یکے حضرت مولانا مفتی رحمت اللہ عباسی پسنی والے، یکے و حضرت مولانا مفتی شامیر عزیز صاحب، سیمی اعجاز علی عاجز بوتا کہ ای بارہ گپے جتا۔ من و اللہ قسم سوگند وری کہ من وتی گپ واپس نہ زرتا۔ اور منا یقین ہے، یعنی یقین در یقین، من قسم وری ہانس نبی، من سوگند وری ہما اللہ کہ 99 نامانی آئی سوگند من وری۔ مفتی رحمت اللہ عباسی ابھی وتی گپ واپس نہ زرتا، مفتی شاہمیر عزیز صاحب واپس نہ زرتا، تو سینے نام گئے، ایشا کجا وتی گپ واپس زرتا؟ اگر تی کرا ثبوت اس بیار ثبوت۔ بھئی دلیل دنیا ہے۔ تو ثبوت بیار کہ شاہ وتی گپ واپس زرتا۔ پہ دیما چی لکھی؟ ہمیں وڑا مرچی ذاکر جان کہ شہید کنگ بوت، گڑا زی سرفراز وغیرہ کوئٹہ ذاکر میت جنازہ دات۔ دگہ ہم بازیں وزیر و فوجی مردم ہوار بوتگ انت، ہوار بیتگ انت۔ شہید ذاکر جان تعلق چہ ذگری فرقہ ہیں۔ نی ملا باریں کجا پہ فتوا دیا، نو ملا باریں کجا کہ فتوا دیا۔ سمجھتے نا؟ بیایت ما چاریں چون فتوا کیت۔ ادا لٹا زور ما واجہ یو ای مرد گپاں۔ سمجھتے نا؟ اچھا، نوں منی سمجھا۔ یقین کا آج تک من نہ سمجھتا، نوں سمجھا۔ یعنی اگر فوج اور وزیر اعلیٰ سرفراز بگٹی یک کاری کن گڑا بزاں جائز ہیں۔ ما آج تک نہ سمجھتا، نوں منی سمجھا۔ اشی مطلب اش کہ فوج ہرچی جائز ہیں۔ و ما حیران ہوں کہ وقتی فوج و سرفراز شر ہیں، گڑا تو چیا ہر روچانی خلاف ہے؟ یک نیمگی حراب ہیں، یک نیمگی شر ہیں۔ واہ بھائی واہ، عجیب یعنی دانشمندی، عجیب عقل مندی۔ ہمیں فوج، ہمیں سرفراز بگٹی یک نیمگے وانچو خراب ہیں کہ بالکل اشان چی نفرت، دومی نیمگا وقتی کہ ذاکر جنازہ اش داتا، انو شر بوتا۔ سوال اشیں کہ سرفراز بگٹی یا کہ مطلب اشیں کہ ایدگہ فوج وغیرہ اگر یک کاری کنن گڑا آ جائز بیت؟ اگر قرآن آیتانی خلاف یک کاری کنن گڑا چی آ جائز بیت؟ یہ عجیبی یعنی کہ گپی بوت کہ اشانی کار جائز ہے۔ سمجھتے ہیں نا؟ تو کسی باشد ہو سکتا ہے، ہو سکتا ہے انسان، حدیث توکا ظن المؤمنین خیرا، ظن المؤمنین خیرا، مومنا چہ خیر امید بدار۔ ہو سکتا ہے کہ ایشان نزانتا، ایشان گوشتا عام مسلمانی، ہو سکتا ہے ایشان معلوم نہ بوتا، بوت کن چو۔ بعض مردم مطلب ایشی کہ وڑیں جاگاں جنازہ بوگاں شامل بنت۔ ہو سکتا ہے ایشان ای بارہ معلومات نہیں، دنیا توکا بازیں یار معلومات نیست کہ ذگری فرقہ چی، ذگری فرقہ چی، گپاں چی، عقائداں چی، چیز سمجھتے نا؟ معلوم نہیں، معلوم نہیں، زائیں جنازہ اوشتن۔ تو یک مردمی یک فعل ہی نہیں کہ نو جائز بوت۔ اور ما اللہ سوگند وری، ای روچاں کہ بالاچ جنازہ ادا جمعہ من گپ جتا، منی کیس چلگا بوتا، من پیشی جنگا بوتگوں۔ اگر منا مثال کے طور پر اللہ حق گپ جنگا بترستیں، گڑا من پیشی دورانا و ہچبر گپ نہ جتگت۔ پیشی چلگا من گپ جئی، منی پیشی روا کنگا من گپ جئی، لیکن اللہ دین خاطرا وقتی گپ کہتے، گڑا یہ نہ چلی کہ منی پیشی چلگا ہیں، چی چلگا ہیں، اللہ گپ بجا۔ تو وہ گوشے کہ شما ملا اللہ حق گپ نہ جنت، تو کہ گوش نداری نو منی چی قصور؟ آج تک الحمدللہ ہر معاملہ بوتا ما گپ جتا، چاہے کریمہ جنازہ بوتا، آ روچ ما گپ جتا کہ پرچہ آخر آئی حق ہے کہ جنازہ تو بلے، پرچہ تو نہ لے۔ اگر حیات جنک بوت ہم ما گپ جتا، اگر برمش مسئلہ بوتگا ہم ما گپ جتگت، لاپتہ افرادانی بارہ ہم ما گپ جتگت۔ منی خیالا چشیں ظلم و زوراکی نہ بوتا کہ آئی بارہ گپ نہ جتا۔ انو جو راجی مچی مسئلہ بوتگا، تازہ تازہ گپ جتگت، بلائیں شعر و شاعری تک کتگت، لیکن تو کہ نوش کنے ترا تک سر نہ بنو، ما چون بکنا؟ سمجھتے نا؟ ما وتی ہرچی کہ دست رسی آ وقت تک ما بالکل گپ جنگا آیا اور بالکل حق کے گپ جنگا آیا، ای نہیں کہ حق کے گپ نہ جنگا آیا، لیکن تو نوش کنے یا ترا تک سر نہ بن، تو گندے وازی تو دمانا تاچی نہیں۔ تو واز گوش دارگا تیار نہ، آخر ما چون ترا تک سر بکناں؟ ہم ہستیں کہ پکی بزرگ بیتی گوشا بیا بھی گوش دار۔ چو ما کت نہ کنیں، چو طاقت مارا نیست۔ سمجھتے نا کہ ما گوں پکا بیان تی کر رہا۔ تو بہرحال ای چیزا بسمجھت، نہ صرف انو، آئندہ بھی انشاءاللہ اگر بلوچانی سرا ظلم و زوراکی گپی بھی، واللہ کہ ما وتی چاریں گپاں جنیں۔ بلوچ مئے قوم ایں، بلوچ مئے راج ایں۔ ما چہ بلوچاں، بلوچ چماں، مئے سرزمین، مئے ناپگ ہمے دا کنڈے، ما چون گپ نہ جنیں؟ اے کوئی گپے کہ ما گپ نہ جنیں؟ بالکل ما بلوچ بارہ گپ جنیں، بالکل۔ کسی بھی چیزا بسمجھی۔ لیکن شریعت ترا اے چیز اجازت نہ دن کہ تو اللہ رسول جست کنگ بو، واجہ ما عصبیت بارہ ترا جست کنگ لوٹیں، یعنی قوم پرستی بارہ۔ یہ قوم پرستی مارا بسمجھائیں کہ ما قوم پرست، مارا وتی قوم سک دوست ہیں، ایشی توکا ما گناہگار باں۔ تو واجہ فرمائے، منا بھی وتی قوم دوست انت۔ قوم دوستی وہ شر چیزی۔ قوم محبت چی مردم گناہگار نبی، لیکن ہما ٹیم مردم گناہگار بھی وقتی قوم ظلم کا تو ہر ساتھ دی۔ ان تعین علی الظلم، قوم کے ظلم کا غلط کا تو شر کنگا ہے۔ ای غلط ہے، قوم تی غلط کار بگوش۔ مرچی مئے ذگری برادری، آ مطلب اشیں کہ تاریخ 977 ہجری وقتے کہ آئیا وتی دین یلہ دا تو چیشی شر کاری کتی۔ آ ٹیم با ظاہر ہے کہ انچو علم نبوتا، گشوک نبوتا، آئیا آرام سرا اشانا وتی دین دا تو، دین وتی اسلام پچ گئے تو وتی دین دا شر کاری بوتا، شر کاری نبوتا۔ ظاہر ہے ہمیشہ علماء ای بارہ ترا پمی واسطہ سمجھائنا تاکہ تی آخرت بہ بنی۔ اگر تو نماز شروع کنے، وتی دینا کائے، تی آخرت بنی۔ تو گوشے نا، منا وتی آخرت، منی فکرا تو مکن، من وتی آخرت ہرچی بین بی بی۔ تو اللہ گوشتا کہ تئی سرائیں سر کنگ، سر لازم متر کنگ، چہ اللہ حکم خلاف کنگ نبیت۔ وما علینا الا البلاغ المبین، قرآن گوشگا انت۔ لہذا متر ضرور گوشن۔ تو ای چیز کوئی ضدی گپ نہیں ہاں کہ تو گوشے ما ضد کئیں، سمجھتے نا، یا کہ ضد سرا گپا، نا، نا، ما ترا پہ برادری، تو میں خاندان ہے، تو میں مطلب راج ہے، میں قوم ہے، ما لازم ترا نصیحت کنا۔ اور ما وتی مسلمانانا گوشاں، انو تئی مطلب شے ذگری جنازہ بی، ذکر جنازہ، شما 5 لکھے، 10 لکھے، 2 لکھے، 3 لکھے، درو برو، مارا چی اعتراض؟ مارا ہچ اعتراض نہیں اگر تو وتی جنازہ، مطلب وتی ذگری روت۔ نو گپ ہمیشیں کہ ما وتی مسلمانانا گوشاں کہ او مسلمان، تو وقتی کہ اللہ دین توکا ہے، محمد عربی صلی اللہ علیہ وسلم منوکے، تئی واسطہ جائز نہیں کہ تو ای کارا بکنے۔ تو مارا حق ہے کہ ما وتی نمازی نہ بگوشاں، ما نہ گوشاں کئے گوشی۔ اور میں نمازی انت کو یکی کہ اللہ دشمن ہے، دین دشمن ہے، مثلاً نام مسلمان ہے، پتی مسلمان، مات مسلمان، بلے آ گوشی نا ما ملا مخالفیں، خدا مخالفیں، اللہ مخالفیں، بل یارو جنازہ، مارا چے تکلیف؟ یکی کہ دین جندا نہ منی، دین اسلام دشمن، بل رو۔ بلے مئی گپا ہما مردمان جناں کہ دین محبت است، وتی آخرت فکر است۔ آرا آیا آرا ما مگوشاں کئے گوشی؟ آ چون وتی مسئلہ معلوم بیت؟ آ چون زان کہ دین توکا چی گپ، چی گپ نہیں انت؟ اے دین وڑی چیزی نہیں کہ شی توکا تو مطلب شی کہ وتی قوم پرستی توکا بیائے کہ بس ما کہ یکی قوماں لہذا میں واسطہ ہر چیز جائز ہیں۔ گڑا چو گڑا مکہ مشرکین نبی کریم صلی اللہ علیہ وسلم خاندان نہ بوتا؟ یا ابو لہب اللہ رسول ناکو نہ بوتا؟ چو کہ بکن ابو طالب حضرت علی پت اللہ رسول ناکو نہ بوتا؟ آیا اللہ رسول ابو طالب جنازہ دات؟ آیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی را جنازہ نماز وانت؟ نجاشی بادشاہ واجہ ہچ نہ بوتا۔ آ دگہ ملکے گیں کہ مسلمان کے بوت، اللہ حال دا نجاشی وفات بوتا، اللہ رسول غائبانہ نماز جنازہ وانت۔ تو ادا ای نہیں کہ قوم سرائیں، ادا دین سرائیں۔ دین چوشی چیزی نہیں کہ تو پہ قوم پرستی سرا بدارے۔ منی باری سجیں فوج، پوریں، مطلب اش کہ وزیر اعظم و صدر مملکت و، سمجھتے ہیں نا، عاصم منیر و ہر کس کہ ہستاں، درو جنرل و کرنل درو بیایاں جنازہ یکے، ہر کوتی قبرہ و واپسی۔ سمجھتے ہیں نا، پرائی کارے کنگا چی چیز و جائز نبی۔ سمجھتے ہیں نا، یہ بلائیں بلائیں مردم شراب ورا شراب جائز بوت، بلائیں بلائیں مردم سود ورا سود جائز بوت۔ بلائیں بلائیں مردم، انو ترا باور کن، مسیت توکا ملا ہن کمانگو کراچی مراچیاں کجا جشن آزادی منائینتا، قائد اعظمی فوٹو مسجد توکا جتا، تو پہ ملا کارا جائز بوت؟ ارے قائد اعظمی فوٹو تو مسجد جت، تو زنا کور اتے کہ اللہ رسول فرمائے، لا يدخل الملائکۃ بیتا فیہ کلب او تصاویر۔ اللہ رسول فرمائے، لوگا رحمت فرشتہ نیا، اودا کچک بی بی یا پوٹو بی بی۔ اللہ رسول اے گپ پارچی نہ فرمائے، الا صورت قائد اعظم یا الا صورت محمد علی جناح۔ اللہ رسول اے الا نہ کت کہ قائد اعظمی صورت کے بھی گڑا جائز ہیں، باقی جائز نہیں۔ تو ملا اگر کاری کن اسلام خلاف و جائز نہ بیت، ملا باندر دگہ گناہی بکن تو چی جائز بیت؟ شریعت پہ ملا سرا و نہیں۔ ملا شریعت صرف اور صرف چوکیدار ہیں، ٹھیکیدار نہیں۔ ملا شریعت یک چکی بچنگ وانگو کت نہ کن، آ صرف شریعت بیان کن۔ ملا صرف ہمیں گپن جنت۔ تو ایشی چی تو چی ایشی نو پہ ملا نی کار یا چی یا کہ سرپراز بگٹی یک کاری کن گڑا جائز بیت۔ ہر کار چی کن وتی قبرہ و وپسی بنی واجہ۔ کس کسی کا دومی مطلب اشی قبرہ نہ وپسی۔ لہذا ہر مسلمان یار کہ ہمدردی است، گو ذگریانی گوما آنی جنازہ کرو کونے یا منندیت۔ کشا منندیت۔ منی بیان موجود ہیں تو راج مچی کنے، ذگری مسلمان بکنت، ہڑتال کنے بکنت، احتجاج کنے بکنت، ہرچی کنے بکنت، وتی کجام کاری کنے یک جاگہ یک مچ میں تر کیا منع کتا؟ ایشی چی مستری مثال چی کہ من ترشی آئی پتکگی نان و نارشتن تک بور، صرف آئی دستکوش مور۔ خدا ترا چیزے کہ اجازت نہ داتا، بس نہ داتا۔ اللہ رسول فرمائیں، کافر مسلمان وارث نبی، پت اگر مسلمانی چک اگر اسلام چی درت، پت مال نہ رسیت۔ چک اگر مسلمانی، پت کافرے، ہمیشہ چکے مال پتارا رسیت گن، لیکن آ کفر وجہ چی نہ رسیت۔ تو شریعت تو وتی احکام بیان کتگاں، نوں دگہ نوکی نبی نے کہ پدا وضاحت بدنت۔ ہمیں علماء کہ گپانا وضاحت کننت، نوں ایشی توکا دگہ ضد گپے و نہیں۔ باقی ما ہمیں واجہار جست کنگ لوٹی، تو گوشے یہ سینا وتی گپ واپس زرتا، ثابت بکن۔ دگہ تو گپا یلہ دے کہ مطلب شی تو وتی نماز ذکرا ثابت کن یا وتی کوہ مرادا ثابت کن، وتی کلمہ ثابت کن، تو ہمیں دنیائی گپا ثابت کن۔ سمجھتے نا؟ او مفتی رحمت اللہ صاحب، بالکل ہی گپا بیان بکن، بگوش کہ تو واپس کتا وتی گپ۔ او مفتی شامیر عزیز صاحب، تو وتی گپ واپس زرتا؟ انشاءاللہ ضرور جواب دے، منی آواز آن تک سر بیت۔ او من قسم وری، اما اللہ کہ منا پیدا کتا، اما اللہ کہ مارا شمارا درستان پیدا کتا، من وتی گپ واپس نہ زرتا۔ من نزانی چون ایشی گپ جتا کہ لٹارا زور من۔ لٹارا گا زور من چی قرآن حکمہ مردم واپس زوری کہ بھائی من چو گوشتا، من وتی گپا واپس زورگا ہوں۔ زنسی ما عمران خان ہاں کہ رو یوٹرن کن، ہر گپے سرا یوٹرن کن، گپے جن پدا یوٹرن کن۔ آ مردم کہ گپا جنت، انشاءاللہ دین گپا واپس نزوری۔ موت یک بری کیت، 100 برا نیت۔ اے جان منی سک دوست منا، بلے دین دیما ہاک نہیں۔ 100 رندا اگر منی جان بروت، یک بچیا دردناک نہیں۔ تو چی سمجھتا؟ تو چی سمجھتا؟ ہمیں گپاں چی مردم ترسی؟ مخلوق منشیات سرا مرگ آیا، عشق و عاشقی سرا مرگ آیا، ہرچی دنیا برے چونے چونے چیزانی سرا مرگ آیا۔ قبران کلمپو گو ماننے، اگر دین سرا مردم وہی کجا مطلب شی کمی سودائی۔ ای وہ خوش نصیبان ای سودا رسید۔ بالکل قرآن کے طرح وقتی کہ یک چیزی گوشگا ہیں، گڑا گپے جند ختم۔ من ترا نگوشگا تو وتی جنازہ بالکل 2 لکھ 3 لکھ کے ہر چیز بروے جنازہ کنت۔ من صرف وتی مسلماناں گوشگاں، او مسلماناں، بلوچ ءَ را دوست بدار، ذگری ءَ را دوست بدار، آئی دکان ءَ سودائی بکن، آئی عزت ءَ بکن، آئی احترام ءَ بکن، آئی قدر ءَ بکن، آئی گما نان ورگ ءَ پرواہ مدار، ہرچی بکن، بلے اے نہیں کہ تو تی دین ءِ حدود ءَ پار کرے کہ من ذگری سانگو کہیں، تی نکاح جند نہ بیت۔ ذگری اگر تئی نکاح گواہ بہ بیا، نکاح نہ بیت۔ اے گپا یاد بدار۔ تو وتارا وت اللہ ءِ دین ءِ دیما وتی عزت شرف کم کتن، من چون بکی؟ تو بیا اسلام توکا داخل بو، تو سر و چم مانے۔ واجہ یک ذگری مسلمان بہ بی، تو آئی دست کوشا نہ ورے؟ بالکل تو ورے۔ سمجھتے نا؟ چیا نہ ورے؟ وجہ ختم بوت۔ تو مارا گون تو کوئی ضد نہیں، اگر تو دلے توکا داشت کن ضد نہیں۔ تو بہرحال اللہ پاک فرمائنیت، اے گپا یاد بدارے، قرآن سرا عمل کنے بکن، نہ کنے تئی مرضی، سمجھتے نا؟ نہ کنے بالکل تئی مرضی، من تئی سر پیغام سر کنوکوں، منا کار نہیں تو عمل کن، منی باری سجیں مسلمان برو ذگری جنازہ دیت۔ تئی مرضی، تو تی قبر وپسے، من تی قبر گون نہ ہوں، اللہ را من گوشی من وتی گپ جتا۔ عمل کنے نہ کنے تئی مرضی، بعض مسلمان فجر نماز گار انت، من چیش کت کئی۔ بعض مسلمان رمضان روچگ ورا، من چیش کت کئی۔ بعض مسلمان زر زکات نہ دیاں، حجا نہ روا، من چی کت کئی۔ مسلمان سود و گندگیں کاران تو ملوث، منی دست رسی۔ اگر مسلمانی تی جنازہ کے بلی کے، اور ای فرق نیست کہ غریبیں ذگری مری آئی جنازہ مرو، بلائیں کمشنر مری آئی جنازہ برو، ای اسلام ایر نہ کتئی گپ۔ درسانی معنی یک، درسانی معنی یک۔ تو اللہ وتی نبی ءَ را گوشت، وقتی کہ اللہ ءِ رسول ءَ منافق ءِ جنازہ دا، جبکہ اللہ وتی نبی ءَ را گوشتگ کہ کفر ءِ توکا سر انت۔ اللہ وتی نبی ءَ را حال داتگ، ایشی چی باوجود اللہ ءِ رسول ءَ ہم ہمدردی کو تو جنازہ دات۔ تو اللہ سورہ توبہ ءِ توکا وتی نبی ءَ را مطلب ایشی تنبیہ کت۔ سورہ توبہ ہما سورت سر بسم اللہ شروع نہیں۔ بغیر بسم اللہ انت، انچیں خطرناکیں سورتے۔ تو چیا ای قرآن سورت اتکا عمل واسطہ یا انچیں شوپیس واسطہ کہ بس صرف قرآن شو انت کہ سورہ توبہ قرآن مان منی واجہ عمل واسطہ اتکا۔ تو اللہ وتی نبی را فرمائے، استغفر لهم او لا تستغفر لهم، تو اشی جنازہ کنے یا نہ کنے، استغفار اشی واسطہ کنے یا نہ کنے۔ ان تستغفر لهم 70 مرة، 70 رند اگر تو اشرا جنازہ بدے، فلن یغفر اللہ لهم، اللہ اشرا پدا بھی من بخشی، اللہ اشرا پدا بھی معاف نہ کن۔ وجہ، ذالک بانهم کفروا بالله ورسوله، اشی کفر کتا اللہ و رسول گوما، اللہ و رسول حکمان احکامان بے نہ کتا۔ تو کہ محمد صلی اللہ علیہ وسلم دگہ نبی منّے، چون تو گڑا شریعت دائرہ توکا؟ گڑا تئی وتی، مطلب ورودی اسلامی، ماڈرن وتی جوڑ کتگی نہیں، وتی جوڑ کتگی دین توڑی اسلام توکا چلی۔ تو اللہ پاک فرمانی، واللہ لا یہدی القوم الفاسقین، اللہ ہدایت نہ دا فاسقی قوم آرا۔ اللہ انچکا تک بس نہ کت۔ پدا دیما پدا فرمائیت ہمے سورہ توبہ توکا، ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره، دگہ پدا اشانا جنازہ نماز نہ دیے، اشانی قبر سر تک نہ روئے نہ اوشتے۔ اللہ منع کت، انهم کفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون، اشان اللہ و اللہ رسول و کفر کت، اے ہمے حالت مرتاں کہ فاسق انت۔ ای وڑ وتی نبی ءَ را اللہ گوشگا انت۔ ای وڑ۔ و باقاعدہ پدا اللہ ہمے سورہ توبہ توکا پدا فرمائیت، ما کان للنبی والذین آمنوا، زیب نداں، شان نہیں نبی نہ مومنانی، ان یستغفروا للمشرکین، کہ مشرکانی واسطہ استغفار بکن، آئی واسطہ مغفرت دعا تک مکن مرگا چہ بعد۔ نو اگر وزیر وغیرہ کاں دست دارا مغفرت دعا کر، گڑا جائز بوت؟ اے زاناں شریعت وزیرانی، وزیر پیداک نہ بوتا، شریعت بوتا۔ وزیر وجود نہ بوتا، اے شریعت بوتا، اسلام بوتا۔ وزیر و نوکیں دور ہے گی۔ زان بجاں، مطلب اشی کہ 1950 چی بعد ہے گی۔ اے شریعت و کدی نہیں۔ اشرا 1446 سال انت۔ تو وزیر گپ قرآن بدل کن، اے چونیں گپی؟ تو منی عزیز، اللہ پاک فرمائنگا انت، نبی ہچ باید نہیں نا مومنانی کہ اشانی واسطہ مطلب استغفار بکناں، جنازہ بکننت۔ ولو کانوا اولی قربیٰ، بلی تری جندے نزدیکی نے، پت مرتا، مات مرتا، گوار مرتا، برات مرتا، خبردار۔ یہ اللہ گوشگا انت۔ من بعد ما تبین لهم انهم اصحاب الجحیم، ایشی چی بعد کہ تئی سرا واضح کتا کہ جہنمی انت۔ جہنمی نو جنازہ تو چی واسطہ وانی لے؟ اللہ گوشگا، من گوشگا ہوں؟ من صرف قرآن آیتانی ترجمہ کنگا ہوں۔ قرآن گپانی ترجمہ کنگا، منا ای طاقت قوت کہ من وڑے گپ جت بکی، من قرآن لفظانی ترجمہ نہیں کنگا ہوں۔ اللہ پاک فرمانی، وما کان استغفار ابراہیم لابیہ الا موعدۃ وعدھا ایاہ۔ ابراہیم شروع وقتی کہ پتے زندگا آئی واسطہ مغفرت دعا کت، رندا کہ کفر سرا مرت، فلما تبین له انه عدو للہ، وقتی کہ آئی سرا واضح کنبو کہ اللہ دشمن تی پت، تبرأ منہ، بیزاری بوت، بالکل وتی پتے واسطہ دعای بند کت۔ ان ابراہیم لأواہ حلیم، اللہ پاک فرمانی ابراہیم سکیں بردباری ات، سکیں حلیمی ات۔ وما کان اللہ لیضل قوما بعد اذ ہداہم حتی یبین لہم ما یتقون۔ اللہ یہ وڑ نہیں کہ یک قومی را گمراہ بکن و سرور۔ اللہ ساریا سجے دلیل اندت۔ نو آ قوم کہ دلیل سرگوزی نو اللہ را گمراہ کن۔ من یک گپے جنگا ہوں۔ گوش دار اے گپا، ہمے آیت تناظر چہ ہمے گپ جنگا ہوں۔ رب کعبہ قسم، خدا قسم، اللہ قسم، اگر مسلمان گوشن نمازی کہ بھائی مولوی صاحب ما شمے گپا نزوراں، ما بلوچ یکاں، ما شاں جنازہ رواں، تو اللہ پاک فرمانی گڑا من ترا ہوں گمراہ کئیں، ترا من چہ اسلام چی در کئیں، اللہ را تئی ضرورت بھی نہیں۔ اگر تو لوٹے وڑی چیز، اللہ پاک صاف فرمائے لگے، ما ترا گوشت، میں بلوچ قوم و دین وانگا سست ہیں، آئی توکا صدے توکا بارے 5% وانگا یا کہ گیا کہ نہ، آ دینا چی دور روان ہے۔ نو اگر آرا مسئلہ مگوشے گو، یہ اللہ قیامتا ما ملا و عالمانا ٹھنگیت۔ تو مسئلہ زان چیا نہ گوشت؟ چیوش من ترستا؟ من ترسوک و ڈرپوکی بوتگوں؟ گڑا اللہ پاک فرمائنی، تو کہ چشیں ڈرپوکی اتے، ترسوکی اتے، سمجھتے نا؟ گڑا تو قرآن ونت چیا؟ سمجھتے نا؟ منی ماتا را بزاں یکے گوشت کہ یہ سک ہمیں نوک نوک منی مات وفات بوت، اللہ جنت فردوس نصیب کنات، سن 2001 وفات بوت۔ گڑا نوک نوک کہ من نوک آتکگ اتوں، گڑا ما منشیات خلاف، ہیرون خلاف، سمجھتے نا، ہمیں چیزانی مخلوق بینکا سودی زر خلاف وجہ۔ گڑا یک بزاں منی ماتا را حال دا کہ یہ چو کنگا، یہ مردمان ناراض کن چوتا۔ منی ماتا چو چو قرآن وڑا منا سمجھائیں، تو یہ وڑیں گپ مجاں۔ من کہ سجیں گپان ہوش کت، من صرف یک گپی وتی ماتا را گوشت۔ من گو ٹھیک ہیں، مرچی چی بعد گڑا من واز ء جند نہ کیں۔ چیا کہ واز کنگ و ای چارگ کہ ای گپا بجاں، آئی مجاں، ای گپا پلان ناراض بی، پلان سیٹ، آ فلان گوامان، گڑا ای گڑا عجیبی ملائی۔ ای ملائی و نبو کہ ما مطلب اشیں کہ نندی وازا فکر بکی صرف ما نماز گپ بجیں، روچگ زندگی بس ہمیں نماز و روچگ گپ انت۔ ای قرآن توکا بس دگہ ہچ نہیں، صرف نماز روچگ۔ قسم خدا منی ماتا گو برو اللہ تی مدد، ہرچ گپی دین بی بجن بلے گو دلیل بجن۔ برو کہ برواتی ہما روچ ما ہر وقت گپ جیں گو دلیل۔ مرچی بھی من گو دلیل گپ جتا۔ تو اگر دلیل چی سر گوزے تئی مرضی۔ لیکن من ترا گوں قرآن دلیل، قرآن چی مضبوط ترین دلیل چی بھی بیت؟ من ترا گوں دلیل گپ جتا، باقی ترا گپ نوش لگا تئی مرضی ہے۔ باقی گپا یاد بدارت، او مسلمانان نکنت گوں خدا قانونانی گوما۔ نکن، اگر ترا شوق ہے کہ کونے منند، برو ہمودا کشیا منند گوں بلیا وتی ذکر جنازہ دیاں رندا شامل بو۔ و ترا ویڈیو ہم کنان کہ بزاں ما اتکا گوں۔ اے نہیں کہ تو لینانی توکا اوشتے گوں کہ دنیا بزاں کہ مطلب اشیں کہ اے پرک نداری۔ گڑا بزاں تو وتی خدا ہرا چی جواب دیشی تیاری بکن۔ ما ترا وتی گپ سمجھائیں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، "وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔" اللہ ابراہیم علیہ السلام را فرمائیں۔ اللہ گوشی، من ابراہیم را وحی کو، من گوشت، اگر یہ مخلوق ترا دروگ بند کنن، چہ تو ساری ساریا بھی بعض نبی دروگ بند کنگ بوتا۔ تئی کار صرف سر کنگی۔ تو وتی گپا سر کن، باقی کسی عمل کن یا نہ کن۔ تو ما می آخری آیت تناظر بھی گپا جیں، کسی کہ میں گپا نزوری یا جنازہ رو، شوقا برو۔ دل کھول کے برو۔ کسی کہ گوشتی ملا ما قرآن سرا عمل نکی، ملا ما اللہ گپا سر گوستگو، شوقے گما برو۔ سمجھتے نا؟ ہمینچو تو شت کنے برو، منا تو چی نقص دیے؟ آرگاں جائے بسنگا چوتا کم کنے، منا تو چی نقص دیے؟ بالکل برو، شوقے گما برو۔ منا کوئی تئی مطلب روگے سر اعتراض نہیں۔ لیکن یہ گپا یاد بدار، ما ہر وقت وتی گپا جنا۔ سمجھتے نا؟ اور لاسٹ پدا ما ای مردارا گوشی ہمیشہ گندے کہ نو میں ہوا ہے سارا وانت، مشینارا لکھتگی میسج آرا۔ یہ سیم ملا کے بوتگاں کہ تو گپ واپس زورتا۔ برائے کرم من سینہ نام بدے گو۔ چیا کہ من اے چیزا معلوم ہوں کہ من سین کے ہاں۔ اے سینہ انت کہ یکی و قرآن چست کنگا تیار ہیں کہ من وتی گپ واپس نہ زرتا۔ باقی آ دوئینانا منا یقین ہے کہ آ ہم بھی وتی گپ واپس نہ زرتا۔ تو اے گپا ثابت کن، تیسرا من سوال باقاعدہ ایر کت۔ باقی ہر کجا مردم دین خلاف رو، وتی مرضی مالک وت انت۔ مارا ہچ قیامت اللہ جست نہ کن کہ چیا آ شت۔ اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرمانی من ترا جست نہ کن کہ چیا ایشاں ایمان نیاورت۔ تئی کار صرف سر کنگ انت تو سر کن۔ لہذا وما علینا الا البلاغ المبین، گپا یاد بدار۔ ما ترا سر کو عمل کنے شر نہ کنے شر تئی مرضی۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک میں مدارس آباد کامیاب فرمائنت۔ اللہ پاک عبداللطیف جان بجان کامیاب فرمائنت، جہانزیب پنجگوری و محمد ظہیر صدیق خارانی ایشاں اللہ آباد کامیاب فرمائنت۔ دعا کنے شبیر احمد میروانی آوارانی، عبدالکریم گوادری، محمد رحیم مسقط عمان، نادل موسیٰ مسقط، جلال فقیر، دعا کنے اللہ ایشاں آباد کامیاب فرمائنت۔ اور دعا کنیت کہ اللہ پاک میں مخیر حضرات معاونین آباد کامیاب فرمائنت۔ اللہ پاک آناں دین دگنی راشمی ترقی عطا فرمائنت۔ دعا بکنیت کہ اللہ پاک بھائی عبدالرحمن جنت فردوس نصیب فرمائے، اے خانہ اللہ پاک آباد کامیاب فرمائنت، جملہ مشکلات پریشانی اللہ دور فرمائنت۔ اور دعا کنے میں ذکری برادری را اللہ ہدایت نصیب فرمائنت۔ چون دل وش بی درو اسلام توکا بیاین، درو مسلمان بی، بلوچ پدا اتفاق بی، یک بی بیت۔ سمجھتے نا؟ اور دعا کنت کہ جو خانہ جنگی کنائینگ، وت ما وتا جنگ پیدا کنوکاں، اللہ پاک شانا اول ہدایت بدے، ہدایت نصیب نے، اللہ شان ٹکر ٹکر بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدانی مدد بکن۔ اگر اسرائیل ہدایت نصیب نے، اللہ اشرا نشان عبرت جوڑ بکن، اللہ اشرا تباہ برباد بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک یک مریضی دعا درخواست کتا، دعا کن اللہ پاک آرا شفا عطا بکنات، اللہ پاک آئی آرا صحت نصیب فرمائنات۔ ہر کا مریض اللہ نے شفا عطا فرمائنات۔ دعا بکن ہر کا وفات بوتگاں، ہر کا بے گناہ جنگ بوتگاں، شہید بوتگاں، ہر کس کے کجام وڑیا یعنی کہ اللہ پاک آن اعلیٰ درجات نصیب فرمائنات۔ اور دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ ہیں اسلام سر زندگی عطا بکنات۔ اسلام محبت، قرآن آیتانی محبت، نبی گپانی محبت، دین سر چلگ اللہ پاک منا و ترا توفیق عطا فرمائنت۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔